اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو، میں صدیق بلوچ اور آپ دیکھ رہے ہیں میرے یوٹیوب چینل اور میرا فیس بک پیج چوٹی زرعی نیوز۔ دوستو، امید کرتا ہوں آپ سب دوست بخیر و عافیت سے ہوں گے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہمیشہ خوش رکھے، سلامت رہیں۔ کیتی ݙوجھی میں کہندا کہ لعنت ای تیرے اتے۔ وے میکوں کیا پتہ چھتر رن تساں لڑدے پئے وے، میں تے گھر روٹی کھاندا ٻیٹھا۔ بھولو دا پتر آ، میں آکھے الیکشن آندے پئے، توں نون لیگ کوں ووٹ ݙیوݨا ہے۔ آکھے کینا، میں پیپلز پارٹی کوں ݙیساں۔ ایکوں سمجھا ݙے، نون لیگ کوں ݙیوے۔ اچھا، توں نون لیگ کوں ووٹ ݙیندی؟ ہاں۔ او ایݙے کراں منہ، لکھ لعنت ہے تیری زندگی تے، توں کیکوں ݙیندی؟ میں پیپلز پارٹی۔ کیوں؟ پیپلز پارٹی نے سڑکاں بݨا ݙتے تیکوں؟ میکوں 3000 مہینہ ملدے۔ کھلائی تیری ماں کوں۔ آہدے میکوں 3000 مہینہ ملدا ہے۔ وے توں میکوں وی ملدا ہے، میکوں 3000 مہینہ ملدا ہے، نال اٹے دی ٻوری وی ملدی ہے، بھولواں۔ وے اٹے دی ٻوری نہیں ہے، او بھوسا ہے، بھوسا۔ او بھوسا تہاکوں ملدا ہے۔ تہاݙیاں رناں دے اکھیں، میکوں تساں اے ݙساؤ ݙوہیں۔ تہاکوں ݙوہیاں پٹی کئیں پڑھائی ہے تہاکوں؟ پٹی ہک مئی ہئی ہے۔ ہاں۔ اتھاں گھر او 5-5 ہزار ایڈوانس وی ݙے ڳئی ہے۔ تے ہوں ساکوں پٹی پڑھائی ہے۔ میکوں آکھے ساکے توں نون لیگ کوں ݙیوݨا ہے ووٹ، تے ایکوں آکھے توں پیپلز پارٹی کوں ݙیوݨا ہے۔ ہاں۔ چل میری ڳالھ سݨ، چلو ہی 5000 گھدے تے گھدے نا، توں کیوں گھدے 5000؟ تیکوں کیڑھی چیز دی کمی ہے؟ مرے کتے دا پترا، میں ٻالیں دے پیمپر گھنݨے ہن، میں کول پیسے کائنا ہن پئے۔ لکھ لعنت تہاݙی زندگی دے وچ، تہاݙے خانہ خراب تھیوے، تساں اپݨا ضمیر دا سودا کیتے وے۔ ہاں، کم سے کم میرے کولوں تاں پچھو ہا۔ اے نون لیگ کوں ووٹ ݙیسی، اے پیپلز پارٹی کوں ووٹ ݙیسی۔ اوئے تہاݙا خانہ خراب تھیوے، او تہاݙا ککھ نہ بچے، او تہاݙے ٹبر کوں ہیضہ تھیوے چلا۔ اوئے تساں میݙا گھر برباد کریندے وے۔ او تساں اپݨے ٻچیاں دا سوچو، جیڑھے تہاݙے نکے نکے ٻال ہن۔ سمجھ آئے نا؟ اڄ تساں 5000 گھن تے ٻہہ ویندو، ولا ولا ساݙے ملک تباہ تھی ویسی۔ ہاں؟ اور اے ڳالھ تاں صحیح ہے۔ ہݨ آپاں کوں جیڑھا فائدہ تھیندا پئے نا، اے فائدہ کونی۔ جیڑھا آپاں کوں اے سڑکاں بݨ ویسن، جیڑھے آپاں کوں اے سہولت ہوسے نا، ول آپاں کوں فائدہ ہے۔ ہݨ تیکوں یاد آ ڳئی ہے؟ ہاں۔ ہیں؟ ہݨ تیکوں یاد آ ڳئی ہے؟ ہݨ میݙی ڳالھ کن کھول تے سݨو ݙوہیں، ٹھیک ہے؟ ہݨ جو تہاکوں کوئی 5000 ݙیوݨ آوے تاں تساں ووٹ کیں کوں ݙیسو؟ اساں او 5000 گھن گھنسوں تے ووٹ ݙیسوں اساں بلے کوں۔ ہاں۔ جیڑھا بھی تہاکوں رشوت ݙیوے پیسے دے بارے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، کلمے دے نام تے ہمارا ملک زندہ ہے۔ اور ووٹ کیں کوں ݙیوݨا ہے؟ بلے کوں ݙیوݨا ہے۔ پاکستان زندہ باد۔